هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. بیاد نرسو سعجز زکریا علیہ السلام او ولادت یحییٰ علیہ السلام ذکر کئی ویو خبر شروع شین اور پسی فروع ذکر نائے سانگی بیانی اور پدی کے اصل کی دفع دے وہم بھائی امدائی چی زکریا علیہ السلام مرکلد مریم کفالت چکو حفاظت کون کیدیشی پلی زکریا کی دولوہیت آثار آغا آثار تینا متعدیش والمریم تا دوائے نصارو وہم کرے دولوہیت زکریا نا منتقل شب مریم تا پری کفالت کی نا اللہ ثابتی چی زکریا علیہ السلام پخبر محتاج تے او چھگی ہویا جڑا کی اللہ او الہ نے نورت دے پزام دے نسوارا ہو چھ زکریا علیہ السلام دا مریم کفالت کہوں کیری شد دے ہو جنب آئے کی سو الوحیت پیدائشیم یا سو برکس ہوئی دی زکریا دا مریم کفالت کہوں نو دے ہو لگے دا مریم نے بیا الوحیت حاصل کر برکس اللہ دوارا رد کی ہنالک لفظ دا مکان و سمان دوارا دا پارا جی پدغ دے کی پدغ وقیم قرآن کی قلد مکان دا پاری غلبو ہنالک دغ دے کی مغلوب شد قلد زمان دا پارا دی لکا ہنالک ابتلی المومنون پدغ وقت دت دوار سے ایک ہی ہنالک پدغ دے کی ہنالک پدغ وقت کی سیدی اتقان کی لکی چکلہ ہنالک بمانے من سم مراج دا دغوجنا بس دغوجا مکان زمان بکی نہیں دا داویز دا من سم مانا دا پدا دے کیا پدا وقت کیا دا دغی حالات دا وجی دعا وقت دا ذکر علیہ السلام دا رب اخبرنا کاغذی شکر آغذی دل بیانو مسئلہ ثابتی دا دعا دا قبولیت دا پارا دا عبادت دے بکار دے خاص کر ستا مسجد دے ستا عبادت خانہ دا دار اکم زیون مکانون چی پشریت کی رائے دلیل ثابتی منتظم سرے دعا اگاڑے مقام ابراہیم کی اگاڑے کعبے بخوا کی اگاڑے جماعت کی اگاڑے زکریا علیہ السلام دا سے اکڑ اور زمان چی دا وقت دے مانا سو مبارک وقت گو رہے پائے کہ اس اجابت کی یہ حادی سنا ثابتی دل ہے کہ بیا پدی مسلمانی اہل زی اغراض دا سورت دا اہل زی اغراض کا ہوگا کاغ خلق خبر پرس خلق چیری گائی ہوئے دی دینا ثابت اشوا چه دا قبر پا فاکی دعا خبری پا دربار دا ولی کے ولی مانے دا سی گئی بریلی شمانے کئی گا اوی ہنالے کا پا دربار دا مریم کے دعا وقت زکریا علیہ السلام دربارون دا زید دعا غوارے ٹک دا زانا غوارے قبلی گی خط دو مد دروغ افترا کم وقتا یو خشارہ دے دو گڑے چه مریم پا فضیلت کے دا زکریا نو چتا نا اولیاء کو امیان نشو چت کے لئے تو امکم دلیل شرعی سر ثابت دی چیزا قبر پخوا کے دعا قبری تو اس دلیل شرعی کی نشتا مسجد کے دعا قبری ہاں دیکھ بھی عام مفسرین لکی ہونا لیک پدا وخ یاد غوائینا سبب دل دعا سوئی سبب دل دعا اغدا و زکریا علیہ السلام اولی در چ اللہ تعالیٰ ناشنا میوے اور کولیشی نو کہلیشی چ اللہ تعالیٰ ماتا ہم ناشنا اولاد راکی بے وقت اولاد راکی زب اڑائم
بچی میں نشت چ اللہ راکی پدی بانی اعتراض دے دا خام مفسر لکلی پا اعتراض دارے والی دس رضا علم دا مخینا نو سر چ اللہ پاسی قادر رہے دا مشہور خبر جواب کے ریشی دے توی توجہ کنے یو سوری سر علمی یو حدیث ویلی یو آیتی ویلی خو توجہ ورتنی کنا روس تو سمو شاہدو کی توجہ پیداش دا مصری ویتا سو سلی دے نلی سر مخ کی دے خو توجہ مایا اس پیداش زکریا علیہ السلام توجہ اس پیداش ولی مشاہدہ ہو دویم جواب ہوں تحقیقی دا جواب کو چدارے تر حالات اشارہ کر دے مخنی حالات و دوجے زکریا علیہ السلام او قتل جزم پٹور کی ناری نہ بچے نشرے چ دین سنبھال کی امید ام داو شد عمران پکور کی و ناری نہ بچے پیدائش یا ام زنانا زمان جو نشتا دا دین بسوک سنبھالے دا مقصد و چرست و بصورت مریم کی ذکر کی یری سنی و یرسو من علی آکوم دا سی زیم گا پکارے چی دین سنبھال کی دا مخکنی حالات تول سبب شو ددی دعا دا پارا چی دا لک دا پارا دوست پکار دا ما قبل دا وجی دا رب نے دعا وفتان مانا زامن چی غواڑے دا اللہ نغواڑے سیرو دا بحبلی من لدن گزوریتن طیبان یا ربا رو بخی ما تا خاص اپن طرف نہ رو بخی بچے پاک پرون ترشی حبا بخششی بے وزا ملتن کم دلالت کی بدیش زمون سر سنشت ساسبا بے اسباب ہوئی بارے زوریت کو سمگوئے زوریت یو دعا جمعٹو لطویلی کی دلت یو مراد دے سورہ مریم کی برای ولیان مفرد رہ لے کر اور ضروریات نے دے پا رہے چھ تو فائدے ڈی رشی فائدے زکوۃ ضروریت ہوئے کنی آؤ بچے مراد تو یہ بتن چسالی ہی مبارکیم سورہ مریم شبکم آیات کی وئی رضیہ داسی چار سا پنی بانے کو رہی مانے دینداری دہ مت دا دین دو سنبھالخ دپا رہے اولاد تو پاک سے دین سنبھالی اولاد گواڑی انبیاء اولاد سے نہ گواڑی دا دین دا سنبھال اخ دپا رہے گواڑی ہاں وسیلہ پہ دعا کے رہے ان کا سمیع دعا یقیناً تو قبل ان کے تو آگاہ میں دا وسیلہ شنا اللہ دما دعا قبول کی ابو حیان میری دا دعا ذکر علیہ السلام سورت انبیاء کے ڈیرا مختصر رب لا تذرنی فردا وانت خیر الوارث سورت مریم کے ڈیر اگدے ذکر کرے ادی سورت کے درمیان ذکر کرے لا مختلف تعبیرات دی قرآن فناتت الملائکۃ وهو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحیٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین آیت کے ذکر دے سجاوت و دعا سورت انبیاء کی آیت کے دل علم یخر سجاوت تھا فاستجاب اللہ علیہ دعا قبول کر بولے اگر سورت کے نو دعا گان سر سجاو سجاو سرم سے کرے سورہ مریم کی صرف آواز ذکر کریں نہ تھا وہ میں آیت کے دن تھا ذکر تمک نے ندا ذکریا ندا خفین ذکر اور فنا دت الملائکۃ تو تفسیر ندا ملائکۃ رقم واقعات سے اللہ ذکر گئی وہ سورت کے ندائے تعبیرات پر مختلف انداز سر رہی ملائک سے جن سے ملائک دیر دی جائے والے جبری علیہ السلام نے زمائر نمالمی رستم و سور مریم کی چیو تنواز کرے
جمع و طویل یا تعظیمن یا نور مرگری و سرو کن و خبری او تنکولی کلے و تاواز ورکا کلے چلے اجاڑو منزکا و پخول بارسانا حاسکیم یسلی نا مراد ہویا منز دے منز کو پیوقت اوقات کی پل عبادت خانہ کی مان زان لمنز فرض منز پہ جماعت سراو فرض نو دابل منز نفل کول ماند کی دن اللہ تعالیٰ اخبر انبیاء توحی کئی کن ملائک و سر خبر کئی پر یہ منز نمان دی بازوی یسلی نا مراد دا دعا دے چولاڑوں دعا غفتلاپ میں پائے عبادت خانہ اخبر کی کم دعا دا محکنے دعا بھی پڑے کے لئے مشغول وقت دانے تیر شے دلیل پیدار فناتت ہو کفی سمدستی روڑ سمدستی دعا قبول شوا دا معجزہی دا پیغمبران نبی صلی اللہ علیہ وسلم تسڑے راگے مالونا حلاک شوال سکڑا راگے دے سخت باران نشترے خطبے وقت ہو اگر سمدستی دعا وقتاں سمدستی باران شورو شو دا معجزہ ہاں پوجاڑے والے دعا ہوں جائز دا پناسم جائز دا ساواز اور لایا بشرو کا بھی احیا دل تفسیر نے دا ہوئی یقیناً اللہ تعالی تعالی زیر در کی پہ احیا زیر قبول کزبیے بری نم بے احیا نم مولا راؤ لے گا برے اللہ تعالیٰ پینزو انبیاء تمخ کی نمونہ ذکر کریں گی پیدائش نمخ کی اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام یحییٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام اور محمد صلی اللہ علیہ وسلم سنگ یحییٰ بھی اساغ چویل طیبتن تو طیبتن پا بناوان دے پینزو صفاتہ ذکر گئی یو دائے مصدقم بکلمت من اللہ دیو تصدیق کی بیان بقید اللہ دا کلمے مراد دا کلمے نا تورات انجیل نور کتابوں دا اللہ چمک نازل شیو ایت مفرد موی جمع مویلی کی چاہیلی مراد دا کلمے نا عیسیٰ علیہ السلام دے رس راجی اغت کلمت اللہ لکھی گا دریمدار کریمی نے مراد دی بشارت دا اللہ مریم لرا ولادت عیسیٰ دری پہ انجیل کی لکلی اسم انجیل کشتا انجیل یوحنا کے جی یحییٰ علیہ السلام آو اخیو دیو جن دا نبی پہ صفت کی عرب المرگری مبارک سیدی سیدنا ویلش ناجائز نے درائے نہ پشان ہوئے بے اتفاق جائز دی اور حدیث کی رائے ظالم منافق فاسق پبار کے بس سید نہ ہے اللہ کے سبقی سید قدمیا پمانے میں داور سے اصلاح خلق جوڑا کر سید سے تو یاد رسول دئی داور سے جوڑا کرے وہ حصور بنسی پر ادارے حصور آئے چاہتی چراز دار پٹ راست آتنش حسورا چاہتی ہی زنانوں سے نہیں دیکھی یعنی شنی دیکھے رہے دائی نپاک دامنی حسر بند ہو رہے گا مدہ قول سے ادھر ہی چیزیں نشر نہیں دیکھے رہے نہ نہیں دیکھے رہے زان زنانوں نے بچتا تر ہر گلائے سے دامکنی صفات بھی دراصل کے صفات نبوت بھی کر وسیلہ دائے ذریعہ وی نبیان دے وی نبیوں پیغمبر وی خلق دوا خبر دین دوا ہی ور گئی من صالحین مستقل صفت دے رہا تھا کامل نیکان لہم وی نبی خود دنیا کیسے صالح دے من صالحین مانے پس دمر گما دے پجماعت صالحین کی آگلے چھ سلیمان علیہ السلام دا دعا گفتا سورہ نمل گرائی نیل سیاد کی وَعَدْزِرْنِي بِرَحْمَدَ فِي بَارِكَ الصَّالِحِينَ
اغا صالحین جماعت کی بھی دے قیامت کی دیتوی طیبتن. قال رب انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامراتی آخر قال کذالک اللہ یفعل ما یشاء. دعا قبول شو لیکن بیا دزت طرف نہ یو دعا گانی دی رب رب سر. اول دعا کے دے سوال کی دے کیفیت دا طریقے سنگ بچے پیدا کی ادوین کو علامت والی دا سوال سکھ نبی جی سنگ بھی چین کن لیے والا سنگ وکی اللہ قدرت دیں نہ منی سک. جواب دار دت انا پمان دکے فرے کمک دیکھو انا شیر ہوں کیف شیر ادا سوال پیدا کی تو زکا زکا دیو سرو سو صفات مان عرضی کر کی تو بان عادتن سکھو بوڑھایا مو بی بی میں ہوں بوڑھایا عادتن خدا اولاد نے کی. آیا اللہ بدی لنو اسباب پیدا کریم سنگا اسباب مانا بزوان جوڑی دینا بزوان جوڑی یا ماں تبوئی سے دزان بلا سزا کام سب عورت سنگ بکی دا دام علم دا کیفیت خام خام مسئول دے ضروری دے دو یا ربا انا یکون لی غلام پا کما طریقہ با زمال کی غلامن دے غلمتن یا دے اختلام نہ محفوظ دے اختلام اصل کی وجہ کی طلب نکاح تا ہوں نبی عمر والا زوان تو غلام ہوئی اتوار و شاہ صاحب المسیر کی نکی نبی عمر والا زوان ہاں وڑو کی تم مجازن تفاول داخل کی نابالغ تم ہوئی غلام نابالغ مراد اللہ بے لوی کی دیر تفاول ہوئی دام پکمت قوانی حال آئے اور سدر مات ضرور آئے اور زما بی بی ہم شندرام دے داحوال مانع او یادتن سڑے بوڑھا او خزم بوڑھے دس وقت اور اسی شبہ اولانی نکی بلغن الکبر دادا سے حالت تے چدوار جانب تے استعمال کی ماتا کبر را سے دلے اور زکی برتر سے دلے دوڑ کے نسبت کی زکا سورہ مریم کی وہ قد بلغت من الکبر ایتیا زور رسے دلے عدد وی بلغنی الکبر ماتا کبر را سے دلے کسی طرح اختلاف نشتا دمرائی سے سورہ مریم پر باپ کی تفسیری دے اور دری سورت نمک کے نازل شعر کر پائے کے ذریعے ندام تفصیلات کی اس دعائے ذکریام تفصیلات کی نپائے کے ناول انسان زان سے کر کی قد بلغت من الکبر ایتیا زدیر آخری عمر تر سے ذریعے بچار کر زر سے ذریعے نہ بس بیا بوڑھا شیم یم کا زوروں سے دم نالامات را گئے آر شراب آخر ہوئے لکھی حضنا سڑی داوق دیتا چاہ اللہ ولدی اولاد تر بیان پیدا کی اقر کلب پہ کول ہوئی فاقر نہ قطع ناخر ماں غری شاہی منقطع الاولاد دی اولاد رشی بھی تھی کا نور نہ پیدا کی ہر گلے چلاتے صفات مشترکہ انہوں نے سڑی تم آخر ہوئی خزر تم ہوئی ذات و اقر مانس مذکر بلے کی اوشائیں زما خدا ہوں آخر دام برا بلغنیل کے برو پو فیل ماضی سر ہے جملے فیل یا امراتی آخر جملے اس میں سر ہوئی تو کبر چلے رو رو زیادتی کی رو رو فیل کے استدراج حدوثی اور آخر کو بس یہ حالت دے مستمر دے جملے اس میں آئے سر مناسب ہوا
والدہ نے سورہ مریم کے خز آخریت مخ کے ذکر کرے اور پل کے بری روس ذکر کرے تبرا کس سورہ مریم کے دے ابتدا زکریا علیہ السلام پل بڑھا والے دعا کے ذکر کرو آکر دخدیم ذکر کرو دا خدویم دعا لگانا پدویم دعا کی بیا ترتیب بدل کر تو دمخ کے پل کے بل نے ذکر کرے ذکر دعوت ذکر کرو قال كذلك الله يفعل ما يشاء قال فاعل الله دے چمک دے گے ربی دویم قول دانے قال آغا ملک ہوتا ہوئی چچاو اللہ زیر را وڑوں کذالکی انتا ابن عطوی انتما کذالک مقتداری کے ذریعی تاسو دوارا با ہم دغسی ہیں دوارا بدا سی ہے یہ بے بڑا گانتی واللہ تعالیٰ کی سچی ہواری قال رب جعل لی آیا قال آیتک اللہ تکلم الناس ثلاثہ ایام الا رمضان بل دوارا غد علامت مبارک ہے دے لے رب عام مالا مقرر کی اور نخال پیدائش دبچیم داش تک کل پیدا کے نما سمخ کی نخرا کی دارے نام انکار نہ دے دے تو زیادت خوشحالی ہوئی بولے چکل نہ خوینم نو بس تاغوخ نہ بخوشحالی گم نو چ خوشحالی گم نو زیادت شکر وسطا کوم کا قال آیتک اللہ تکلم الناس ثلاثہ ایام الا رمضان ویلوتا ہے جبریل یا اللہ استانہ خدارا خبر بند کہے خلق سرادر روزی مگر پہ اشارہ ہم اللہ اتر آیت خاص تک لا تکلم کی دوے تعویل دو توجیح یو دارے خبر بند کہے ولی بمن اللہ بنہی اللہ تا سب وحی راشی چی خبر دخل کو بندنے کا بس بندے بکی بیا دعوہ بے انتظاری دلے کہ دخل کو خبر بند شوی اس پر صرف دل آیا داش کے تری روز مسلسل دل نہ ذکر اس کو رب دویم دار اللہ تکلم الناس خبر بند شکول صاحب جب اللہ تعالی بند کی دخل کو کلام نہ الا رمضان مگر پر اشارے اشار سو خبر تپوس تو نبی نے آپ اللہ پانے اشارہ کہو یا بسر پانے کہو یا بسر کو کہو رموز دیگا دارمس پا کلام کے داخل لے اوکا ندایا مسلد اصولی اصول فقہ کے رئی سو کی رمض ام کلام دے ندا استثناء متصل شوا سو کی رمض و کلام دے ندے تبیا استثناء متطع دے اشاروں دے دے چھ پیشاروں بخل کو سر بیکارٹ نکے پیشاروں بخلق کو یا کہے امام بخاری علم دپار اشارات ذکر کری گا کہ تعلیم کل پیشاروں سے رکھی کتاب العلم کی بابو نے راوی بے درد کے وسی چل کے یاد آئے وقف اللہ بڑے رم بے درد کے دن نہ چکلا چوٹی سواد کلام الناس نہ ڈاٹو لوقات بدلنا ذکر تم توجہ کے تو لوپائے کے حل مشغول چی دا ذکر دا اللہ تعالیٰ بطور شکری کرنا کہ اس بان اللہ اولاد در کی اولاد در کی بس ذکر دا اللہ تعالیٰ وزے پارے چھ پتا سبانے سہولت راشی پتا راشی صاف بیوی والے ماں سانتیا راشی قرآن کے ذکر سرکل کثیرن روڑی دے دا کسرت دا عادت نوی چھ دیرے تسبیر پیدا کر یو زر تسبیر بارے دروازے نہ کثرت ذکر بنائے بسوت شرط نمانے اول شردائے چار قرآن و سنت مطابق نہ وحی مطابق نہ پائے کہ بل شردارے سے پمانے پوئے گی دیر ذکر دیتے پمانے پوئے گی اخلاص پکی اخلاص پکی نہیں
سنت اتباع کے نہیں کو مانے نہ پوئے گی اگر چڑی خدا لے گی اور پاکی وہ ہے بے گائی ہو سوائی دے اللہ ذکر عام دے تسبیح خاص تھا اللہ کو بولے تھے نقصانات نہ پاک گنی خل کو تباہ ہوں یا عقیدہ بہم ساتھی سب عمر کی راشی دی کی جب ہوں مرادی پہ جمع تسبیح آیا سلم مرادی پسر کی عقیدہ ساتھ بیان مرادی خل کو تدا بیان ہوا در دین خبر دا عشی وی لکھی ماں بات زوال زوال نروس تو ترما جگر ماہاں پر ٹوٹ تعشی ہوئی ماس خطن چی اعتبیا عشا ہوئی دل تعشی ہوئی لیتے روزی پا آخر وقت کی ابکار وی لکھی اول من فجر تا روزی پا اول وقت کی ہم مفسرین لکھی مراد کے نا ہر وقت تے ہر وقت دا اللہ تسبیح کی زان مشغول کر